exercice 1. L'exercice 1 قلنا هو اش فيه f de x égale. عندنا f de x égale لا درنا لا l'exercice. درنا هذا exercice 2 pardon exercice 2 x appartient à 0 plus l'infini f de x égale اش قلنا x moins 2 ln x plus 1. Calculer la limite de f de x quand x tend vers 0 plus, puis donner une interprétation géométrique. Limite quand x tend vers 0 plus avec quoi f de x égale. Autant de remplacer x tend vers 0 plus, x moins 2 ln x plus 1. تنجي تنعوض اش تلقى 0 moins 2 fois moins l'infini plus 1 اللي هي شحال 0 plus l'infini plus 1 اللي هي plus l'infini directement car ln de x égale à هي encadré هذا car moins l'infini. limite quand x tend vers 0 plus ln x égale moins l'infini. La justification, on a lim de f de x égale à plus l'infini quand x tend vers 0 plus. Alors, je gagne CF admet. Une asymptote verticale. Voilà, alors CF admet une asymptote verticale. D'équation. Verticale d'équation h قلنا x égale à 0. d'équation x égale à 0. Ou là, l'axe des abscisses, l'axe des ordonnées est une asymptote verticale à CF. C'est-à-dire ça fait la question 2. قال لك montrer que la limite ديال f de x quand x tend vers plus l'infini هي plus l'infini. Petit a. Lim x tend vers plus l'infini f de x égale lim quand x tend vers plus l'infini ديال اش قلنا x moins 2 ln x plus 1. إلا عوضنا plus l'infini moins 2 fois plus l'infini هي moins l'infini plus 1 هي forme indéterminée غادي نعملو x اللي نديرو لا puissance كبيرة x tend vers plus l'infini x facteur 1 moins 2 ln x sur x plus 1 sur x. هذا 1 ماشي بالضرورة نعملو ماشي بالضرورة ندخلوه بعد عطينا اش 1 moins 0 fois 2 هي 0 plus 0 donc هادشي كله 1 1 fois plus l'infini هي شحال plus l'infini donc la limite égale plus l'infini car lim quand x tend vers plus l'infini ln x sur x égale 0 مزيان نزول la question petit b اييه petit b طلبوا منا limite quand x tend vers plus l'infini ديال f de x sur x égale lim quand x tend vers plus l'infini ندير x لتحت و f de x لفوق نقدر نخدم بهاد ليكسبرسيون اللي بغيت ندير الحق تفهمنا تقدر تعطينا هي x facteur 1 moins 2 ln x sur x plus 1 sur x اولا نكتب f de x ونفرق الكاسه نفرق المعطى فوالا تعطينا limite quand x tend vers plus l'infini 1 moins 2 ln x sur x plus 1 sur x اللي هي اش 1 moins 2 fois 0 0 plus 0 donc la limite شحال تسوى 1 صافي encadrer le résultat car lim quand x tend vers plus l'infini ln de x sur x voilà ln x sur x égale 0 قال لك puis déduire que CF admet une branche parabolique au voisinage de plus l'infini à déterminer sa direction. دابا المشكله لي برونش بارابوليك اللي تنعرفوا حنايا ديريكتومون اف دو اكس خصها تعطينا اما 0 او لا لانفيني تنقول هذا برونش بارابوليك دو ديريكسيون لاكس دي زابسيس فهادي اوردوني ديال لي زوردوني دابا خرجنا نومبر دونك خصنا ندوزو ليطاب الاخرى هنا اوتوماتيكمون نعرفوا ان دو ديريكسيون لا دروات ديكواسيون y تيغال اكس خصني نزيد ليميت اخرى من عندي كابزنو دونك اش قلنا الا لقينا اف دو اكس على اكس تلقى عطاتنا نومبر ديفيرون دو زيرو خصني نحسب من عندي الليميت كون اكس طون فير بلس لانفيني اف دو اكس تنقلب الاشاره لهذا لو نومبر هو 1 موان 1 اكس فهمنا الا عطاتنا هذا الليميت عطاتني لانفيني برونش بارابوليك عطاتني نومبر اسامبتوت اوبليك عطاتني واحد لو نومبر بي اسامبتوت اوبليك صافي ياسين واش فهمتي البلان دونك ايغال limite quand x tend vers plus l'infini ديال x moins 2 ln x plus 1 moins x بيمشي هذا مع هذا اش بيبقى لينا
limite quand x tend vers plus l'infini ديال moins 2 ln x plus 1 إلا عوضنا هاد لا ليميتاش بنا نلقاو moins 2 fois plus l'infini اللي هي moins l'infini moins 2 fois plus l'infini اللي هي قلنا moins l'infini شكرا الله يحفظك moins l'infini pour la justification car lim quand x tend vers plus l'infini égale plus l'infini. D'abord, on dit que puis montrer que CF admet, puis déduire que CF admet une branche parabolique. Chaque même limite, là. On a lim quand x tend vers plus l'infini f de x, attends plus l'infini, et lim quand x tend vers plus l'infini f de x sur x égale 1, et lim quand x tend vers plus l'infini f de x moins x égale moins l'infini. ثلاثة ليميتات عندنا l'infini nombre l'infini branche parabolique كون كان عندنا l'infini nombre asymptote oblique voilà savez donc CF admet قلناش une branche parabolique admet une branche parabolique de direction de la droite de direction la droite d'équation y égale قلناش هاد لو نومبر هذا فوا x كون كان عندنا كون كان عندنا 2 مثلا كنا 2 x عندنا moins 3 كنا moins 3x صافي x au voisinage plus infini de plus l'infini صافي نتسناو هاد الاخوات يجيو La question 3 قال لك étudier la position relative de CF et la droite D d'équation y est égale à x. قلنا الا بغينا لا بوزيسيون ريلاتيف تيخص يكون عندنا اف دو اكس موان ايكغيك تنحسبها شحال تسوى اللي هي ديجا حنا تنقول زعما ماشي غير واحد القضيه ما تخلطوش ما بين الليميت مع تنحسب شحال تسوى لا كونتيتي عندنا هي اش هي x موان 2 ln x بلس 1 موان x حيت y هي x في هذه الحاله بغينا نديرو بحال هكا دونك هي موان 2 ln x بلس 1 دونك اشنو لو سين ديال f de x موان y هو لو سين ديال موان 2 ln de x بلس 1 الا بغينا نديرو ديال هاد لو سين ديال هادي بالنسبه لهاد لا سيتوياسيون نحلو المعادله موان 2 ln x بلس 1 ايكال 0 ايكيفالون اشنو موان 2 ln x ايكال موان 1 équivalent h ln de x moins ln x لا ln de x égale à 1 sur 2 اي باش نسال هاد اللعيبه égale à 1 sur 2 ايكال 1 sur 2 x égale à هو ضروري باش نديرو لي تيت السين كيفاش غنعرفوا فين تانيلا حيت نورمال فين تانيلا هو البوين دانترسيكسيون ديال سي اف مع ديك لا دروات بغينا نلقاو اكس ايكال او بويسونس 1 sur 2 شحال هو او بويسونس 1 sur 2 غاسين دو او هو غاسين دو صافي ونجيو ندير طابلو اسكوبار شوف بحال هكا زين داك السي اكس ترتي بالافلام فراج 0 شوف الساليس بلس لانفيني شوف ماركوس اف دو اكس صافي تانيلا قلنا في غاسين دو او لو سين بيكون هنايا اللي نضرب في لو نومبر ديال الان بلا حتى نادي ياك plus ta يعني et parfois tu voulais montrer que sur l'intervalle racine de e tel plus l'infini فهمتيني هذاك au dessous هذاك au dessus غتبان لك تا e puissance 1 sur 2 بقى حل فمك في الاستدراكيه دونك مزيان تعرفها من هنا وهنا قلنا position relative de CF et D la droite نديرو entre parenthèses وهنا راه تكون l'intersection كنطلبونا عليها كون درنا السميه ديال لو بوين هنا CF مالو au-dessus de D وهادي هنايا CF مالها au-dessous de D بحال هكا شتي انا فرحان حيت دخلت كورونا مراكش اليوم دخلت مع 7 الصباح قريبه لداركم لا دخلت من غير هذاك تاع محمد السادس دابا اللي هبط 1 limite quand x tend vers 0 plus f de x égale lim quand x tend vers 0 plus قلنا h x moins 2 ln de x parfois تيديروا بحال هاد اللعيبات تيبانوا خبتين وما راه فيهم تكنيكيش اشنو هي هادي 0 moins 2 fois h moins l'infini donc il y a moins 2 fois l'infini اللي هي
بليس لانفيني. بلس الانفيني. ف- لا لا ت- لا ت- لا اف هادي ضحى لا. الاناني تغلط شي اغلاط فاجحه خويا قراي خا هو صايب الاناني. ولا خويا قراي خويا قراي اسمحوا لي كار ليم quand x tend vers 0 plus عصفت لها الفيديو ln de x égale moins l'infini. L'interprétation géométrique. Or, lim quand x tend vers 0 plus f de x égale plus l'infini. Donc h سي اف اد ولا نديرها بحاجه اخرى. L'axe désordonné Désordonné. est une asymptote اوبليك verticale. فيرتيكال. Ça va? Alors, donc, L'axe désordonné. l'axe OX est une asymptote, قلنا اش مالها؟ Voilà, verticale, ديكواس verticale, d'équation. Ah, verticale à CF. والايكواسيون لا l'équation ديالها باينه Zéro. هي x égale à 0. فهمنا x égale à 0 هي لا droite اللي هي l'axe désordonné. صافي و y est égal à 0 هو l'axe des abscisses. درت X égale à zéro. او اكس اي l'axe des abscisses هو x égale à 0 ولا كنت تزبطوني. هي y est égal à 0. صافي يلا قلنا عاوتاني calculer la limite quand x tend vers plus l'infini. Limite quand x tend vers plus l'infini ديال اش قلنا اف لي اكس f de x égale limite quand x tend vers plus l'infini قلنا اش x moins 2 ln x. شوفوا دابا ضحى الاناني واش بتجاوب صحيح plus infini moins 2 هي شحال ما نجاوبش. لا دونك ما عرفتيش لا مسكينه بليس لانفيني بليس سوا لانفيني بلس انفيني ما عرفتش حتى هذه اللي ساهله ضحى الاناني. شحال ما عرفت. ما عرفتيش شتي اف اي بيغ انكور اف اي هذا سميتو حسام شرشبيل كار اكس بلس لانفيني ln x égale plus l'infini. شرشبيل هو ايتم تسكاو قلبوا على شرشبيل غتلقاو تشبي ليه بالضبط ما تحاولوش تفكروا واش تيشبي ليه لا هو غير هذاك مرسوم وهذا ديال بصح قول هيثم مسكين. لا ايتم تسكاو قلنا مسيو شرشبيل تجي شي تصويره ونرميو هنا يلا صافي حسبنا الليميت الاولى كيك اي ليميت ديال اف دو اكس سور اكس. احنا حسبنا الليميت الاولى ليميت اكس طون فير بلس لانفيني اف دو اكس على اكس ايغال ليميت كون اكس طون فير بلس لانفيني اكس موان 2 ln دو اكس سور اكس. هنا عندنا قلنا جوج ديال لي يا اما ln دو اكس بغات تجي مع ما تعطينا زيرو. ln دو اكس على اكس 0 0 فوا لانفيني فورما ديتيرميني. دونك احسن حاجه هو اكس تجي اكس موان 2. دونك اش بغات تعطينا يا ان Limite. موان 2 سور اي بلس لانفيني عرفناك تعرف بالعاني x موان 2 سور x ln دو x. اش بغينا نديرو بغينا نفرقو هنا الكسر صافي بغات تعطينا x سور x موان 2 سور x اللي هي واحد 1 موان 2 سور x. صافي لي زامي ln دو x دابا نعاودو نجربو نشوفو ضحى داكشي اللي اونتر بارونتيز. لا ضحى ما تعرفش واحد. ما بقاش تعرف مسكين 1 2 سور لانفيني شحال قلنا 0 زيرو 1 موان 0 هي 1 فوا بلس لانفيني 1 فوا بلس لانفيني هي شحال ضحى بلس انفيني. تبارك الله عليك اجي اي واحد تعرف لا بلس لانفيني. دابا لا ميم انتربريتاسيون بلا ما نعاودوها قال لك دوني اون انتربريتاسيون جيومتريك. علاش لا ميم قلت لا زعما ميم جوستيفيكاسيون علاش شتي لا عاود جوستيفيكاسيون لا جوستيفيكاسيون لا ميم جوستيفيكاسيون لا عاودها شنو هي لا ما نعاودهاش بحال كتبناها صاحبي الشا هي شوف بيسكو ليميت quand x tend vers plus l'infini f de x اشوف هنا شرشبيل Égal à plus اي ليم quand x tend vers plus l'infini f de x sur x. سكتنا نستا الصوت ديالو alors CF مالو admet Une branche parabolique. une branche parabolique de direction H de l'axe OY. l'axe désordonné وغنزيد وحده او y باش نعرفوا انهم بجوج au voisinage قلنا بدو زان ياك au voisinage بلس انفيني. de plus l'infini. احنا سالينا لا كيسيون قال لك لا كيسيون 3 غادي معايا déterminer l'intersection de CF et l'axe قلنا الا بغينا لانترسيكسيون ديال سي اف مع لاكس دي زابسيس خصنا نعرفوا فيمتا اف دو اكس ايغال 0 يعني خصنا نديرو ريزوليسيون ديال ليكواسيون اف دو اكس ايغال 0 équivalent ايكيفالون اش
x moins 2 Facteur ln de x. ln de x égale à 0. Équivalent x moins 2 égale à 0 ou ln x égale à 0. عرفتوا علاش تنزرب؟ حيت بان ليا اغلبيه ديالكم فاهم هادشي. ما يمكنش نبقاو نتعطلوا فيه عاوتاني. صافي؟ بعد عطينا دونك x égale 2 خلا علي مجبور x égale à 1. ou x égale à e puissance 0 اللي هي 1. شحال كاين بوان d'intersection؟ 2 حيت عندنا 2 solutions. Donc CF coupe l'axe des abscisses OX En 2 points. des abscisses OX en 2 points. D'abscisse 1. 2 points d'abscisse. شنو les abscisses ديالهم 1 et 2. اولا نقدر نسميهم لو بوين A l'abscisse ديالو قلنا هو 1 ولوردوني شحال يكون هو f de 1. f de 1 هو شحال 0 حيت f de x تكون تساوي 0 الا كان x égale نقدر ندير بحال هكا a واحد لو بوين B l'abscisse ديالو 2 عندنا x. ولوردوني 0 صافي باين. المهم هادي اونتر بارونتيز حتى هي راه ممكن نخدمو بهاد الطريقه.